چون حق‌طلب اینسانلارین الله ایله سوداسی وار. مهدی صاحب زمان تک دهرده آغاسی وار. عصر غیبتدیر کی، نه دوشمنلرین پرواسی وار. ندندیر بو قورخو؟ غرب و شرقین قورخوسو، غرب و شرقین قورخوسو. دونیادا بو عنواندادیر، سید حسن لبناندادیر، فرماندهی ایراندادیر. چشم. آقا، اجازه وار بیر ده اوخویام؟ چشم. چشم. غرب و شرقین غرب و شرقین قورخوسو دونیادا بو عنواندادیر. سید حسن لبناندادیر، فرماندهی. سید حسن لبناندادیر، فرماندهی. بیز ولایت عاشقی، بیز ولایت عاشقی، خورشید تک تابنده‌یوک. نام زهرا ایله دائم قلعه‌ی ایمنده‌یوک. قورخماریق تحریمدن بیز، تا ابد پاینده‌یوک. فاطمه اؤرگتدی تا رخت مذلت گئیمه‌یک. آج قالاق دونیادا، اما ظالمه باش. بیز حریم عشقی تحکیم ائیله‌دیک تحریمده. حضرت آقا، بیز حریم عشقی تحکیم ائیله‌دیک تحریمده. دوشمن اسلامی تسلیم ائیله‌دیک تحریمده. یعنی بیز تحریمی تحریم ائیله‌دیک تحریمده. ایندی ایرانلی داخی دوشمز دسیسه بندینه. ایندی ایرانلی داخی دوشمز دسیسه بندینه. بی‌حیا دوشمنلرین آللانماریق لبخندینه. بیز همیشه سربه‌دار معرفت گؤرسنمیشیک. تقدیم اولسون محسن حججی‌نین پاک و مقدس روحونا.